السلام علیکم. صبح تمام شم بخیر. امیدوارم کی یک روزی خوب رہے انشاءاللہ تیر کنین. دوستا ایک وقت اگر وشم شده باشه امی حیوانات چی چارپای چی امی پرنده ها امینار اگر تو خرین امینا ام تربیت اولاد ام جناب بسیار مختصره. مثلا اور اگر شما خیر د چم خوی د نزدیکا خو مو ایت تجربه نه دی د نګ گوشه مو جنگل نه تر کویا کی مو اونجاو ماو دشته شي د ټلویزیون تو خدین امی آو کی چوچا منا بڑے حفاظتی چوچے زی پروردگار عالم ہر قسم بوئی را ازی چوچے آو میگرا چوچے آو بالکل بوئی نہ میدا از خاطر ازی کی یگو حیوان از بوئی شیور پیدا نہ تنا شیر گرگا کفتار گرگا خیرسا امی تر ساک باگا اینی حیوانات ہم چوچے آو را د جنگل از بوئی شی پیدا نہ تنا بس چوچے آو د قد یالف مالف چقی مشا منج خامو ششتا دیگا مادر شی ازو دور مورا تاکی وری گو حیوان دیگا پیدا نہ تنا مور امجا الف مالف شریدا پس میا یر شیر میر ملا فقط یر ہو ہر حیوان کستا ایک مخصوص خاصیت تر اور خاصیات میدا کی چطور تتا کنی دا گیر نہیں چیچ رقم حیوان خطرناک تاکہ ریزائی دی دے وہ دتائی شیر چقیم شا کوشش نکی بورا ازن جی شیر بخرد یگا او دیروز اوش کدم شیر خرم خورد چی آو کم بلان بود خر اول اوش چی نبود یک دفعه کی اوش شد ٹوپ شی بر شد امی رقم پرندار تا کی پر برنک دا امنار مادر شنان می دیا بزمینا غریزه داره طبق غریزه دیگه هر چی کی یاد داره علمویا تربیت شی بسیار کم مثلا یک شادی یا منکی بیزو میمون یک گنمی که است تربیت زیاد مشه سگم مادر شی چشای خور تربیت منه یگو کسای کی د جنگل بلی عادتای شادی منکی بلی عادتای زنا زیاد تحقیقات مکت اینا که است کلانا زنا موابیگون چی ایگو کس کی د جنگل پیدا مش دیگو موٹر امینا یک مخصوص آواز برمکت وقتی کی چوچای از یا کتم شه ونوا هم بلی درخت بال مشه گید گوشی توغنا مزیگو موٹر کی وش کدو مو رقم آواز برنه کی آبیش برمکت دیگه مختصر بسیار مختصر از ایوان چون زندگی شمتر مختصر ذمہ داری نیا مسئلے شعور نیا مسئلے آزادی نیا مسئلے اختیار نیا مقصد کی شعور درا والمقصد اختیار درا بس انسان چون کی شعور شی است تمام زیادہ اختیار شم است تمام زیادہ بلدی زو اختیار باید انسان اسٹڈی کنا مطالعہ کنا آگاہی پیدا کنا خوب قدر معلومات داشته باشه چرا که انسان هر چقدر معلومات داشت اون مقص اختیار داره هر چقدر که معلومات چی کم بود اختیار شما قص کم اگر چون پروردگار عالم در اختیار کامل انسان رو پیدا کرده وہ یک موضوع دیگه ہے ازی پیشم گفتم باز گوگای دیگه باز بخشش شما مگم امروزم دل مبودک که یگو تر موضوع را قد شما گپ بگم کہ او موضوع یک رابطے یک ربط مستقیم یا ڈائریکٹ رابطہ قد خانے مو قد جامعے مو قد معاشرے مو قد سوسائٹی مو قد مستقبل مو قد آئندے مو و قد سرنوشت مو درہ و او موضوع استا تربیتی اولاد مو ہمیشہ خوب زیاد خوب کلو کوشش منی کی اولادای خورا خوب تعلیم بدی دا خوب اسکول یا مکتب داخل کنی خوب کالا د جان چی بدی خوب پوشاک بدی خوب بوٹ موٹ د جان چی بدی د پایش بدی
و امی رقم یک بلوک سہولیات خوب ہمیں اولاتا خوبی دی یہ کوشش ہمو ہمیشہ منی مگر امی یک سوال را از خود خو اتمن پرسان کنی تمام مو آیا مو امی اولادای خورا انسانای خوب هم درو جور منی یا نه وقیقس پیسہ بلی اولاتا خرج منی بلدی جنا د کجا کجا موری مزدوری منی دروغ مگی قسم مخری بیمانی منی زوری غیتا ازگیر ادم سر مزدہ دیگا پیسہ کمائی منی کہ ہمیں اولاتا خوش باشا آیا یہ گو قید ہمیں قصد فکر کدین کہ ہمیں اولاد انسان خوب ہم جوڑ کنی اولاتا از گواہی مو قدر زیاد از کردار مو از عمل مو یاد نگرہ اگر مو د خانے خو دگرو را احترام کنی اولاتا از مو یاد نگرہ اولاتا ہم دگرو را ہم عزت دگرو را منا ہم احترام شی منا اگر مو راس بگی اولاتا ہم راست گفتور یاد مگرہ و ہم ارزشی راست گفتور مفامن اگر مو تمام روز خار و کرشنی دوکری کنی بے ادبی کنی امیر دا خانہ عادت خجور کنی اولاتای مو اینمی رقم برخورد منا اینمی رقم رویہ یاد مگرہ اینمی رقم سلوک منا قد دگرو اولاتا را تمام روزی را نگی کہ اینی کار را کنو بلکہ خودون شمو امکار را انجام بدین تاکہ اولاتا شمو را بینگرنا از شمو یاد بگرہ و تقلید از شمو را کنا دا تشکدو نمشه ایگو کار را خود شما انجام بدین اولاتا کی دید اولاتا یاد مگرہ شمو اولاتا ومو کار را منا اولاتا را وقت بدین گواہی اولاتا را گوش کن اگر اونا یگو سوال داره سوالای شیره د پیار د محبت د مہر جواب بگین اگر اولاتا اشتباہ منا یا غلطی کدا تانا بلیش کار نشین بلکہ اولاتا را سمجھاو کن اولاتا را بوفامانین وہ بچائی یہ رقم نکو ان دفعہ کدی دیگه دفعه وشکو نکو یہ اینی رقم ضرر ده اینی رقم نامزمو بد میشه اینی رقم خود تو پیش مردم د چیم مردم بد میشی یعنی نقصانات را داره د مینی سوسائٹی مینی جامعه ابروی ادم مورئی قرار نکو یا د پیسہ ہی نقص تاوان منه ریات شما باشه کی اولاتا بقد یک کتابچه صاف یک کاپی صاف وریاستن ہر چیز کی مو بلیزی کتابچہ یا کاپی نوشتہ کنی صبح د نسل ازمو د معاشرے ازمو د جامعے ازمو د سوسائٹی ازمو اونمو معلوم مشا ان یک اولاتا مثلی کاغذ سفید لیا ہر چکی بلیش نوشتہ کدی آئندہ ونمو ممنا مو اولاتا کو فقط یک کامیاب انسان نہ یک انسان موفق نہ بلکہ یک انسان ذمہ دار یک انسان مسئول یک انسان با اخلاق یک انسان رحم دل و یک بہترین شاعری یا یک شاروند خوب ہم جوڑ کنی مو یہ گبر باید ہمیشہ دیات خبیلی کہ گران بائی ترین تحفہ یا قیمتی ترین تحفہ برای اولادا ازمو پیسہ یا دولت نیا بلکہ تربیت خوب مو و کردار خوب مو بلدیزی اولاتا گران ترین سرمایہ ہے یک دفعہ دوبارہ ما امی تورہارا بریشم تکرار منم کہ اولاتا مال جائیداد یا ملکیت ازمون نیا
بلکہ ذمہ داری ازمویا، مسئولیت ازمویا. مو باید ہمیشہ اس مباشا کہ اولاتارا دجای قار و قر و دجای ملامت کدو باید سمجھاو کنی، باید بفهمانی، سرشی درک دلجی کنی، گبای شرا د توجه گوش کنی، قد عمل خود خو، قد کردار خود خو برای اولاتا خودون مو الگو جوړ شنی. یک توازن باید د استعمال موبایل و سوشل میڈیا اولاتا یاد بگیره، نه که تمام روز روی کی بله موبایل خواه باشه. د ذهن و دماغ اولاتا د جای خوف باید اعتماد پیدا کنی. د وقتی اشتباه یا غلطی د جای ذکی اولاتا را ذلیل کنی، اولاتا را بیاب کنی، موقع بدی کی اولاتا خود خو اصلاح کنن، سرشی درک دلجی کنی که نه تی ترنم شه، اینی رقم شنه د پیار، د مهر، د محبت. اولاتا هم او رقم تربیت شنه کی خودون چی بسیار د محبت بری خو حدود و نظم و ترتیب بری خو جوړ کنه. خودون چی که ما حد ما تا چی قص هسته، یک نظم یک ترتیب د زندگی ما چی رقم مایا. اولاتا باید دیگرو را احترام کنن، ارزش راستی و صداقت را بفهمن و مسئولیت پذیر باشن، ذمہ داری را بفهمن، مسئولیت را بفهمن. اینمی چیزا را که طرف اولاتا توجه دی و اولاتا کاری مشکل نیه نه. اولاتا یک انسان خوب مشمو میتنی کی یک انسان سالم تاویل جامعہ کنی. مو اولاتا را بفهمنی که نزیبو بلده گوای خوبه، بلده دوکرینی که تمام روز توغنی اولاتا او نزونجی یک لشکر خاتونو مرتکوی رشتفی تیر مشه و نزون تازین جگدی روز او اخوار شی دوکری نه. این اولاتا را یاد بدین. یخی دیل دم میدم شده می روزا چار بچه جوان یک جای رام ورا با قرآن اگر لیاز کرنا که گو می سفیده ازمک دیگو کٹا ملیا، ازمک در ریزا ملیا، امی ریزا ازمو چی یاد بگره. کوئی که ای تمام بے توجهی خودون میں. مکاتب اسکولا هم وقدر ذمہ داری کی گاہ ادا مکتنا منمو گاہ ماسٹرای خیر معلمای خور دیگو روڈ میگری دی ہم روڈ رہ کرتا ہم سرک رہ کرتا علم کری. اب داخر دعا منم انشاءاللہ کہ اولاتای مو نیک، با اخلاق و موفق باشن، کامیاب باشن. اولاتا باعث سربلندی ازمو شنا، باعث نیک نامی ازمو شنا. صبح مو ہم خوش شنی یک آدم لا میں اولاد مورد نیکی بگرا و تعریف کرنا کہ آفرین بچے فلانی سلامت بشن. یک میں خاص طور دمزی بارہ یا گب اسکوت کو بگم بزنا گفتم دینا ہم کسا کی ہمو اسٹوڈنٹ کی خط بچی ازما لکوم سیٹ خاندہ ہمنا خودون چی خبر ہے وقتی که بابا گون چی تشکری کد ازما روزی کانوکیشن سر مره بیخی بلند اینالی هم اولاتا دبیستی مادر پدر غفلت کدین بس صبح گله نکن خودون چم بلدی خودون چم گفته گینا حضرت کسوانی عمر جورمش. خدا اولاتا را درای نیک ہدایت کنه، تمام را مور شمورم توفیق بده که اولاتای خود قد کردار قد عمل خو بلدی اولاتای خو مو الگو جوړ شنی. هر مادر پدر طبیعتاً قدرتی بلدی اولاد خو الگوی، لیکن مو کوشش کنی کی خوبتر الگو جوړ شنی. سلامت بشین تمام شم.